دیگه. هوایی رفته اینجا. این هوایی رفته تو. یا ناوارد بوده، ده خوندهش بی احتیاط بوده، ده چه؟ او حرکت نه، نه، کل پس کی مورا بریک مریک ندارم، میزنه کو 50 بار نه اون پیش کی مورا او. سلف نه، نه. سلف، سلف، سلف. میگم امیر توشک بال ببره. نه، تو پس کی نه. امیر توشک ببره. یک بار دیگه، خب، بسم الله. یک بار دیگه. نه، خدا، او چیز، لاین رفته، بیا، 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 توشک، بچه، بچه. او رو، وای، چیز رو، رای نه، رای نه، قرار نگر، او رای نه. فقط دیزلی، پترولی. پترول کسه فقط چیزا رو بکو، فقط یک سر اونجا شده دیگه واسه. اجتماع رو؟ ایسی که بار کدشم اونجا زود نگذاشته. موتر که چپه میشه، او هیچ امکان نداره که دولت کش کن. اول کلا رو واز کو تو که خو، یعنی چی داره؟ چی داره بور کو؟ اون بهتر. همون ایشی تفکر نه که بله دوست رسمی ما مون نبیشیم دشمن من چی بله؟ هیچ خبر نبودی. تا طرفک دیده کو برک. والا بد جای رفته ده. این دو بلو اونجا رفته ده. بله، ریز یک سرا، بله، ریز یک سرا. نه، در اینجا باید ریزگار نه که یاد بگیره، نه؟ باید همین. موتوری که از راه شما بیسه خواب ورختا شده برادر، از او از کار تیر شده دیگه. چالاکی که موتور بود. آه والله. بازم خوب شده که باز خوبه که یعنی دو سری دیگه را آگاه نگیره. من مجبور شدی که موتور بسومه. خدا رو شکر که بخیر شد. خدا رو شکر بخیر شد. یا الله، حرکت. آقای زینی، چی رقم گپ زد؟ اینا قصه کو جزئیات نه. والا چی قصه کنم دیگه، اینجا حادثه ترافیکی شده. ها، موتر چپه شد یا همی تو عامیانه؟ موتر چپه شد، بچه ریزه را موتر را زد، او یاد نگرفته، بس ورختا شده. چی رقم اینجا ده، اول سم تیلو کٹ کده، پس که او دیگه استرینگ سو کٹ کده، برشته ده بله سنگ، از بله سنگ پشت خود بله سرک پرده. خب، کدام نفر خبر نشده دیگه انشالله؟ نفرا بیخی سالیمه. آره. لانه می چای جوره جوره. فقط اونمو موتر یکم ذره خراب کده که او جزئیه دیگه، کم کوب کشی کدنی دیگه. چندان مشکلی که چی نه. آره، فقط هم نفر ضایع نشده دیگه. بس خوب بده زیاد. امو سرعت شم کم بده، یک دفعه کمی قد پشت پرده دیگه. خلاصه تکان نخورده که پالو خورده شه زیاد. آره، قد پشت خو ماندد موتر، نه؟ موتر قد پشت. باز مردم هم قدر جمع شده قد دیست خو. آره، قد دیست یک 2 دقیقه مردم جمع شد، بال کد. حالا موتر میره کش کد مره بازار. ها. آره. دیگه این میت قصه. آره، بازم خوب شده که نفر اوگار نشد دیگه هیچ.